منی مرچی میٹنگ ء منا گوشتگ ات، ما نشتکوں گوں ملا گپ نزوری مارا چیا برے۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں لالا رشید ء نوکیں وائس ء باروا کہ اے وائس ء دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ انچو کہ شما سرپدے کہ وزیر اعلیٰ بلوچستان میر قدوس بزنجو اے وھدی گوادر ء انت۔ آ مرچی بیگاہ ء 5 بجہ مولانا ہدایت الرحمان ء دھرنا ء سرا روت گوں مولانا ء ملاقات ہم کنت۔ اے حال مولانا ہدایت الرحمان ء ہم وتی یک ویڈیو توکا داتگ کہ مرچی 5 بجہ وزیر اعلیٰ بلوچستان دھرنا ء سرا کیت۔ شما درست وتارا دھرنا ء سرا سر بکنے۔ اے درگت ء لالا رشید ء یکے جستے گپتگ کہ تو ہم وزیر اعلیٰ ء ہمراہی ء گون ئے گوں؟ اے جست ء پسو ء چے جواب دنت؟ بیا اش کنے اے وائس ء، بلے آئی ء چہ پیسر اگاں شما چینل سبسکرائب نہ کتگ، چینل ء سبسکرائب بکنے، ویڈیو لائک و شیئر بکنے۔ سلامت باتے۔ ظہور گون انگو سر؟ ظہور گون انگو؟ ظہور، حاجی اکبر بن کلن گون انگو، حاجی گون انگو، ظہور گون انگو، احسان شاہ گون انگو۔ منی مرچی میٹنگ ء منا گوشتگ ات، ما نشتکوں گوں ملا گپ نزوری مارا چیا برے۔ منی میٹنگ ء است مرچی، من دیر ء میٹنگ ء بوتوں، بورڈ ء میٹنگ بوتا 2 سال بعد۔ ہمے واسطہ ما شتوں میٹنگ ء، من شتوں گوں، ظہور گون انگو، ظہور گون انگو، حاجی اکبر گون انگو۔ درست گون انگو سر۔